در برنامه اخباری آزادی از آخرین خبرهای تاجیکستان و جهان خواهیم گفت. امروز 12 ایون است. من مومین احمدی گرداننده برنامه هستم. سرخط خبرها: 8 تاجیک را در امریکا به تروریسم گمانبر دانستند. با احتمال زیاد آنها را از ایالات متحده امریکا اخراج می‌کنند. طبیبان تاجیک میگویند ساده ترین چاره‌های احتیاطی در دوره گرمای طاقت فرسا انسان را نجات می‌دهند. حتما کارمندان با کاپوشو گردن چی ساختمان چی کارمندانی که در صحرا کار میکنند در زیر نورهای آفتاب. منوچهر بالتویف کجاست؟ مهاجر تاجیک در پی حمله به تالار کراکوس در ولایت سوردلوسک روسیه به نام و نشان شده است. 22 مارت شب تلفن کردن که من همین راه اتوبوس فرا رو نمیدانم اینجا کجا. در مسکو یک شهروند تاجیکستان را برای جای دادن رمزی سازمان دهشت افکنی القاعده در شناسنامه‌اش حبس کردند. به نوشته تلگرام کانال استراژنا نوستی اثنای تفتیش حجت‌ها در وکزل کیف مسکو، افسران پلیس یک شهروند 34 ساله تاجیکستان را که نامش ادریس بوده است بازداشت نمودند. نمایش رمزی سازمان القاعده که در قلمرو روسیه گروهی منع شده دهشت افکن به شمار می رود با 12 روزی حبس مجازات شده است. نظر این شهروند و اینکه تا کجا مقامات روس درست میگویند معلوم نیست. در این بین به قول رسانه‌ها در امریکا 8 زاده تاجیکستان را که اکثریت شناسنامه روسیه دارند با داشتن رابطه با سازمان دهشت افکنی دولت اسلامی متهم دانسته احتمال از این کشور اخراج کنند. تفصیلات در گزارش کیومرثی‌عطا. مقامات انتظامی امریکا 8 زاده تاجیکستان را در شهرهای لس آنجلس، نیویورک و فیلادلفیا بازداشت کردند. آنها به داشتن رابطه با گروهی وحشت افکنی دولت اسلامی یا داعش گمان برند. چند شبکه تلویزیونی از جمله ABC نیوز روز 11 ایون به نقل از منبع‌های خود در مقامات انتظامی امریکا در این باره گزارش دادند. به گفته منابع، تفتیش اولیه بازداشت شده ها در مرز هیچ خطری را آشکار نکرد و بنابراین به آنها اجازه دادند که وارد خاک امریکا شوند. گفته می شود عین زمان مقامات به اخراج آنها از قلمرو ایالات متحده تلاش دارند، چون برای اثبات گناه آنها در تروریسم دلیل های کافی در دست نیست. به نوشته رسانه ها عین حال گمانبران در بازداشتگاه های اداره مهاجرت نگاه داشته می شوند. عملیات بازداشت در هماهنگی با بخش مبارزه با تروریسم خدمات فدرالی کشف امریکا صورت گرفته است. روزنامه نیویورک پست با تکیه به منبع‌هایش نوشته است که مقامات صحبت‌های تلفنی شخصان گمانبر را گوش می‌کردند و گویا یکی از آنها درباره بمب صحبت داشته است. پرزیدنت امریکا جو بایدن هفته قبل دستور داد مهاجرانی که از مرز غیر قانونی عبور می‌کنند در حال اخراج شوند. قبلا افسران اداره مهاجرت حق اخراج مهاجران را نداشتند و تنها دادگاه چنین حکم می‌برآورد. در همین حال روز 10 ایون رسانه‌های امریکا نوشتند که مقامات انتظامی در ایالت کالیفرنیا دستور گرفتند که مهاجران بالغ یعنی شهروندان تاجیکستان، ازبکستان و چندی از کشورهای دیگری پساشوروی را که از گذرگاه سن دیگو وارد امریکا می‌شوند در حال اخراج کنند. این گذرگاه یکی از مسیرهای اساسی ورود مهاجران از مرز مکزیک به خاک امریکا است. برنامه را با گزارشی از ولایت ختلان ادامه می‌دهیم. کار کشاورزان در هوای گرم در ختلان سخت شده است. در ناحیه شهر توس که گرمترین منطقه تاجیکستان است، گرمی هوا بیش از 40 درجه رسیده است. تاثیر گرمی به کار کشاورزان و صحت ساکنان در گزارش همکارم براد یوسفی. وادی وخش گرمترین منطقه تاجیکستان است. اینجا روزهای اول تابستان گرمی شدید احساس می‌شود. با فرا رسیدن تابستان پزشکان مردم را هشدار می‌دهند تا خود را از گرمای هوا امین نگه دارند. گرمی را بیشتر آنهایی که از صبح تا شام به کشاورزی مشغولند احساس می‌کنند. اینجا از گرمترین منطقه تاجیکستان ایوج تقریباً 100 کیلومتر مسافت دارد. ساعت 10 صبح حرارت هوا تا 30 درجه می‌رسد. ولی کشاورزان کار می‌کنند. نصرالدین یولداشев کشاورز جوان از ناحیه جلالالدین بلخی از ضرر گرمی هوا به سلامتی خوب آگاه است، ولی میگوید مجبور است که کارمندانش را تا ساعت 11 روز در زمین نگاه دارد. اکنون نه این خیلی دهخانه اکنون چی نیست، یگان انیق وقت نیست، یگان کسب هر کس خودش میدوند.
яхел мумкин дар гармида тоқат кана кор кардан мегира уро ҳар як каса ба чӣ гирифта намешад гу хай зарар дорад албатта зарар дорад офтоб акнун зарар дорад. пизишкон гармии ҳаворо барои кӯҳансолон беморони фишорбаландӣ ва қалб хатарнок медонанд. ҳарорати баланд инчунин барои онҳое ки дар сохтмону заминҳои кишоварзӣ кор мекунанд хатарнок аст. таъсири нурҳои офтоб ба системаи асаб таъсири манфӣ мерасонад ки дар натиҷаи таъсири нурҳои офтобӣ метавонад ки фишори хун паст шавад. дар натиҷа бемор гирифтори бемории дарди сарчарбзанӣ, дилбеҳазорӣ, баъзан ҳолатҳое мешавад ки бемор аз сабаби паст шудани фишори хун беҳуш шуданаш мумкин аст. барои ҳамин ҳаракат кардан дар фасли ҳамин гармии сол ҳатман кормандон бо кап пӯшо гарданд. чӣ сохтмончиҳо чӣ кормандоне ки дар саҳро кор мекунанд дар зери нурҳои офтоб. гармии ҳаво сабаби сар задани ҳодисаҳои табиӣ низ мешавад. моҳи июли соли гузашта ба гармтарин рӯзҳои сол рост омад. бино ба пешгӯии ҳавосанҷҳо ҳарорати ҳаво дар тоҷикистон дар ин давра хеле боло рафт ва барои кишоварзон низ ин имтиҳони сангине буд. пайвандон як марди 40-солаи зодаи Тоҷикистон аз нопадид шудани ӯ ҳангоми баргашт аз Русия нигаронанд. замони қатъ шудани тамоси Манучер Болтуев бо аҳли хонаводааш шаби 22 ба 23 марти ҳамин сол будааст. он шаб ҳамчунин дар Москав ҳамлаи террористӣ ба бинои Крокус рух дод ва тақрибан дар ҳама минтақаҳои сарҳадии Русия ҳолати изтирорӣ эълон шуд. ҷузъиёти бештар дар гузориши ҳамкорам Фарзон Муҳаммадӣ. ягон хату хабар шуд меакотон тақрибан 3 моҳ аст ки Буттагул Болтуева ному нишони фарзанди калонияш Манучер Болтуевро меҷӯяд. Манучер 1 сол пеш барои дарёфти рӯзӣ ба Русия рафтааст. пайвандонаш мегӯянд аввал дар шаҳри Москав устогӣ мекард ва баъдан ба шаҳрҳои Калугову Свердловск рафт. сардори оила баъди падараш буд. света мо ба пул мефирзонд. бачаҳо ба 4 та хоҳараш хона ба сар кард. мушкилтар шуд ягӯемакун. ин зани 62 сола мегӯяд писараш ба сабаби корҳои вазнин бемор шуду ҷарроҳӣ гардид ва хост нимаи моҳи март ба Тоҷикистон баргардад. вале ҳангоми сафар нопадид шуд ва то ин вақт бо ӯ тамосе нест. Манучер Болтуев дар шабе гум шуд ки дар Москав ҳамлаи террористӣ ба бинои Крокус рух дод ва тақрибан дар ҳама минтақаи сарҳадии Русия ҳолати изтирорӣ эълон шуда буд. 19 март манами сол ҳамун Свердловски як такси гирифти омадану 3 шаб ҳамун меҳмонхона истодам. ман чӣ медонам ки хеле мешавам ки пурсам ки меҳмонхона вай куҷо. 22 мартанда шаб телефон карданд ки ман ҳамин раҳ автобус фуровару намедонам инҷа куҷо. ана ҳамун 22 ба ҷангоҳ шуд ку ана ҳамунҷа ба вай шуд. ҳамунҷа агар ин писари ман гардан буд мега ту одама бори фамилияш дига кара мебурафт. нарафт гуфт ки ман ҳамҷам кор мекунам 1 сум 2 сум ёфтагиам ҳамин бачаҳом буда хӯрда мешинам. гуфта қариб 5 сол нарафт. баъд бо оча гуфт ҳамана якта ваям гуфтосин гуфт ки ман туя ҳама документота худам вай кара метиям мебарам кор кара биё. ман розӣ шудам, ҳама бачаҳо ин касам розӣ шудам, ҳама розӣ шудам ва вай хесту рафт. Манучер Болтуев зодаи шаҳри Панҷакенти Ҷумҳурии Тоҷикистон аст ва шаҳрвандии Русияро надорад. дар гузашта аз Русия барои 3 сол хориҷ шуда ва баъди 5 сол пас аз кушода шудани роҳи вуруд боз дубора ба сафар рафтааст. вале дар гузашта ба гуфтаи наздиконаш чунин ҳолат ба ӯ рӯй надода ва бемории рӯҳиву равонӣ ҳам надоштааст. 84 тавалтишон чилбе медарам. Манучер Болтуев ва Сайҳуна Музаффарова 10 сол пеш бо ҳам издивоҷ карданд ва соҳиби 4 фарзанд ҳастанд. Сайҳуна ва дигар пайвандони Манучер аз ӯ як марди оромтабиат ва дар оиладорӣ пурмасъул васф мекунанд. фарзияи ба ҷанги кишвари Украина ва ё ҳамроҳ шудан ба созмонҳои мамнӯи ҷангиро рад мекунанд. нопадид шудани як шаҳрванди Тоҷикистон ҳангоми бозгашт аз Русия ва он ҳам дар шабу рӯзи ҳамлаи террористӣ ба як бинои серодан дар ҳолест ки даҳҳо муҳоҷирони меҳнатӣ аз вуруду хуруҷ ба ин кишвар дар 3 моҳи ахир бисёр шикоят доранд. ҳарчанд гумонбарони ҳодисаи охири моҳи марти имсол аз сӯи мақомоти Русия боздошт шудааст, вале садҳо нафари дигарро пурсуҷӯ мекунанд ва дар сурати қоидавайронкунии будубош зиндонӣ ё ихроҷ менамоянд. мақомоти Русия мегӯянд имсол қонуншиканӣ дар миёни муҳоҷирон назар ба соли гузашта зиёдтар шудааст.
فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. بعد حبس طولانی سابق وزیر قضا قواندق بیشینبایف برای کشتار بیرحمانه همسرش سلطنت نیکونا و مسئله خشونت خانوادگی بار دیگر در مرکز توجه محفل‌های قزاقستان قرار گرفت. یک زن زاده قرقیزستان طلب کرد شوهر سابقش که مقامدار قزاق است فرزندش را برگرداند. اما همکارمان شادمانی یتیم میگوید در قرقیزستان تلاش این زن نتیجه برعکس داد. ادیم کنجایوی 33 ساله زاده قرقیزستان است. او در 20 سالگی با مردی قزاق ازدواج کرده نه تنها نسب بلکه شهروندی او را نیز به خود گرفت. این زن میگوید 7 سال از سوی شوهرش رنج میبرد، اما پس از لط و کوب نوبتی در بیمارستان تصمیم گرفته است که با فرزندانش به وطن فرار کند. در این 7 سال زندگی من مثل حیات سلطنت بود. وقتی من مروفیه را تماشا کردم دقیقاً رفتارهای بیشینبایف را در جرلیف دیدم. من در فضای ترس زندگی می کردم. جدا شده نمی توانستم چون که او تهدید کرده بود که کودکان را از من می گیرد. از این رو با پیش آمدن امکانیت فرار کردم تا اینکه فرزندانم را نجات بدهم و آنها دوزخی را که من در آن زندگی دارم شاهد نشوند. تحمل لط و کوب پیوسته غیر امکان بود. برای همین حالا من در بیشکک قرار دارم. ادیم در بیشکک برای طلاق عریضه داد. دادگاه قرار کرد که کودکان باید با مادرشان زندگی کنند. همه چیز تغییر یافت. 1.5 سال پیش به گفته این زن شوهر سابقش دختر و پسرش را برای تعطیل به قزاقستان برده اما دیگر بر نگرداند. وی دخترش را بازپس گرفت اما پسرش را نتوانست. راسا 1.5 سال می شود که پسر خردیم عمر را که سال تولدش 2015 است ندیدم. پدرش او را پنهان نموده است. قرار سود را اجرا نمی کند. من با پسرم هیچ ارتباطی ندارم. وی سیم کارت تلفنی کودک را عوض کرد. با گفته ادیم شوهر سابقش به دادگاه اکتبر شهر بیشکک شکایت برده است. با ادعای او مادر فرزندانش اجازه دیدار با کودکان را نمی دهد. دادگاه حکم را به منفعت جرلیف صادر و ریجه ملاقات را تعیین کرد. در ماه اپریل سال روان همان دادگاه اکتبر ادیم را گناهکار دانسته به جریمه و اخراج از قرقیزستان محکوم کرد. چند پیش دادگاه شهر این قرار را به تغییر گذاشت. در تالار دادگاه علاقه 3-4 نفر افسران اپراتیوی بودند که حتی بدون اعلان حکم علاقه کوشش اجرای حکم دادگاه را داشتند. از آن گواهی می‌دهد که دادگاه ها به اخراج مادر 5 فرزند منفعت دار بودند. ادیم از ازدواج دومش 2 فرزند دارد. دخترش 2.5 ساله و پسرش همگی 7 ماهه است. پدر کودکان در خارج قرار دارد. ادیم نگران است که اگر او را اخراج کنند فرزندانش را به یتیم خانه می سپارد. وکیل دفاع رستم جرلیف حکم دادگاه را عادلانه می شمارد. وقتی خبرنگار پرسید که چرا خود او پسرش را نآورد چنین پاسخ داد. اول اینکه او کودکان را ندزدیده است چون که آنها فرزندانش هستند. دوم اینکه خود ادیم کنجیه و اختیاری وکالتنامه و اجازت واخوری را با کودکان داده است. این دلیل رد ناشده نیست. در مسئله برنگرداندن پسرش راست گپ من از نازکی ها و موافقتی که بین آنها حاصل شده است خبر ندارم. در همین حال وکیل دفاع جرلیف از روزنامه‌نگاران دعوت می‌کند که این قضیه را با مرافعه پرسر و صدای قواندق بیشینبایف شباهت ندهند. قرار نهایی درباره سرنوشت ادیم و فرزندانش باید اکنون از جانب دادگاه عالی قبول شود. وکیل مدافع نیت دارد از حکم اخراج به دادگاه عالی قرقیزستان شکایت برد. برنامه به پایان رسید ولی از آن چی در دنیا و تاجیکستان میگذرد بخبر نمانید. خبرهای نو با عکس و ویدیو در وبسایت آزادی نشر می شوند. خدا نگهدار شما.